اپڊيٽ ڪيون پيا مٽياري مان عزيز گل کيبر جي رپورٽ مطابق ته سنڌ ايجوڪيشن فائونڊيشن جي مئنيجنگ ڊائريڪٽر قاضي کيبر جو پنهنجي ٽيم سان ضياء الدين يونيورسٽي جي تعاون سان هلندڙ پيپلز اسڪول پروگرام هالا جي اسڪول جو دورو ساڻس گڏ سنڌ ايجوڪيشن فائونڊيشن جي regional director Nawab Zafar deputy director programme Mukhtiar C F head Ayaz Jarwar coordinator Zia Uddin university Ghulam Asghar Memon school جي پرنسپل ميڊم تنزيلا ميمڻ ساڻس گڏ آ. ان موقعي تي ضياء الدين يونيورسٽي اسڪولز جي ڪوآرڊينيٽر غلام اصغر ميمڻ اسڪول جي پرنسپل تنزيلا ميمڻ جن آيل ٽيم کي اسڪول جي بلڊنگ جو دورو ڪرائيندي کين اسڪول ۾ داخل شاگردن استادن سميت جملي اسٽاف جي آگاهي پڻ ڏني. ان موقعي تي سنڌ ايجوڪيشن فائونڊيشن جي مئنيجنگ ڊائريڪٽر قاضي خيبر اسڪول ۾ موجود مختلف ڪلاسن ۾ تعليم حاصل ڪندڙ شاگردن کان سوال جواب پڻ ڪيا جن جا شاگرد کيس انگلش ۾ حاضر ڏنا جنهن تي وزٽ ڪندڙ آفيسرن ٻارن کي انعام طور ڪيش رقم پڻ ڏني اسڪول پهچڻ تي ضياء الدين يونيورسٽي اسڪول جي ڪوآرڊينيٽر اصغر ميمڻ اسڪول جي پرنسپل تنزيلا ميمڻ مهمانن جو استقبال ڪندي کين اجرڪون پارايون.